اج اساں آئے ہاں جی خادم آباد بازار سپیشل، کیاں کہ اتھا اک ہوئی رہی سی دکان نی اوپننگ۔ واہ، پائی گئی سی برکت واسطے، تے باقی ہن عوام علاقہ کی تقسیم کیتا جائی رہیا۔ ماشاءاللہ۔ مبارک نے جی۔ کور، مائک، ہیڈ فون، کیبل، چارجر، گلاس کور، یو ایس بی، جو چیز لوڑسو تساں۔ گلاس ہی حالی چینج کرانا۔ گلاس چینج۔ لو جی، تساں چیک کرو، ماشاءاللہ، انہاں موبائل پہلے چیک کیتا سی، اساں گلاس چیک کیتا سی، او جو ہے سی کریک سی ہے۔ تے ہن اساں تک موبائل پتہ چلی گیا کہ نواں ہے۔ راشد شبیر۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ اس ویلے جو میں موجود ہاں جی، او موجود ہاں اپنے خادم آباد بازار۔ اے ماشاءاللہ تساں چیک کرو جی، خادم آباد بازار نیاں رونقاں، او پار مسجد۔ تے اے دا پار تساں کی نظر اچھنا ہوسی ہے جی زویب ہوٹل۔ اج اساں آئے ہاں جی خادم آباد بازار سپیشل، کیاں کہ اتھا اک ہوئی رہی سی دکان نی اوپننگ۔ او دکان جیڑی ہے جی او موبائلاں نی شاپ ہے۔ اے دا دکان ہے، تساں تکنے سو عوام علاقہ اتھا کٹھی ہوئی رہی ہے۔ دکان نی اوپننگ سوں پہلو ہونی ہے دعا۔ دعا چ شامل ہونے واسطے عوام اتھا آئی رہی ہے جی، شاپاں اپروں اور بازاروں۔ صاف ستھرے اپنے اس نئے کاروبار کا افتتاح کیا۔ مولا کریم ان کے اس کاروبار کے اندر برکتیں، رحمتیں عطا فرما۔ مولا کریم ان کے رزق حلال کے اندر برکتیں عطا فرما۔ مولا کریم انہیں رزق حلال کمانے کی توفیق و ہمت عطا فرما۔ مولا کریم ان کے اس کاروبار کو ہر قسم کی نظر بد سے محفوظ فرما۔ مولا کریم ہر قسم کی ناگہانی آفات، بلیات، حوادثات سے محفوظ فرما۔ مولا کریم ہماری زندگیوں میں اپنی رحمتوں اور برکتوں کا نزول شامل حال فرما۔ ہماری دلی نیک مرادوں کو اپنی پاک درگاہ میں شرف قبولیت عطا فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین برحمتک یا ارحم الراحمین۔ فائنلی دعا شعا ہوئی گئی جی۔ ہن عوام علاقہ وچ مٹھائی تقسیم کیتی جائی رہی ہے۔ ماشاءاللہ، اے مٹھا تقسیم ہوئی رہیا جی۔ پاپا ہور کری رہے، ماشاءاللہ۔ نمکین اور مٹھا دو ہی ہے۔ ماشاءاللہ۔ باقی تساں تکو جی عوام کھائی رہی ہے جی۔ اے برکت والی مٹھائی اور پٹڑے جی۔ جناب دعا پائی گئی سی برکت واسطے، تے باقی ہن عوام علاقہ کی تقسیم کیتا جائی رہیا۔ ماشاءاللہ۔ اے موبائل نی شاپ اوپن ہوئی ہے۔ اس واسطے دعا خواہی گئی سی برکت واسطے، تے باقی تساں تکو ٹرے تاں خالی ہوئی گئے، مٹھائی نہ ہوئی نہیں اور مٹر بھی۔ ہوئی گئی دعا؟ ٹھیک ہے۔ سب بغیر دعا ادھوری سی۔ اے جلے سیرا مارنے واسطے۔ مبارکاں نے جی۔ ماشاءاللہ۔ اپنا مبارک۔ مبارک نے جی۔ مبارک نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ الحمدللہ۔ کیا نام ہے پاپے نا؟ ثاقب حسین مصطفیٰ۔ کیا جا سو؟ سابقہ سوہاوے تو۔ تے اتھا تساں شاپ کھولی ہے موبائل نی؟ جی جی، الحمدللہ۔ کس نی کھولی نے؟ سارے تساں نے سامنے ہی ہے۔ موبائل نی؟ جی جی۔ تے کیا نام رکھیا نے شاپ نا؟ ایان موبائل شاپ۔ تے لوکیشن اس نی کیا ہے؟ خادم آباد۔ خادم آباد۔ HBL بینک نے کول۔ کول کال۔ جی جی۔ تے تساں شاپ پروں کہڑیاں کہڑیاں چیزاں ملی سکنیاں سن؟ جو لوڑسو سر، سب کچھ لبھی جاسی موبائل نے متعلق۔ کور ہوئی گئے، مائک ہوئی گئے۔ کور، مائک، ہیڈ فون، کیبل، چارجر، گلاس کور، یو ایس بی، جو چیز لوڑسو تساں۔ تے تساں کی اس شاپ نی اوپننگ نا خیال کس طرح آیا؟ اوپننگ نا خیال سر، کوئی ہور کم کرنے ارادہ سی، کوئی بھرا سن چنگے جنہاں مشورہ دتا، انہاں آخیا اس کمے وچ۔ پھر شروع کیتا، اگے اللہ کامیاب کرے۔ تے باقی تساں نی دکان پر کوئی سافٹ ویئر، ہارڈ ویئر، کیاں کہ خادم آباد بازار چ انشاءاللہ قریب شروع کرساں۔ اے چیز کونی ہے؟ موقع مناسبت پر جس طرح کسٹمر نی ڈیمانڈ ہوئی سی۔ تے ماشاءاللہ دکان اساں تکنے آں جی، کافی اتھے ورائٹی موجود ہے۔ زیادہ اساں جیڑی تکنے آں او چارجر اور مائک وغیرہ نی۔ جیڑی چیز زیادہ چلے، اوہ آننی پینی، کیا کوئی فون وغیرہ بیچسو ہے؟ جی، جی، الحمدللہ۔ کہڑے فون؟ چائنا نے یا دوئے اوریجنل؟ جیڑے گاہک منگسن سی۔ تے فی الحال سو کہڑی ورائٹی موجود ہے؟ فی الحال ہے پے سن سامنے۔ سیمسنگ تے آئی فون۔ جی، جی۔ اس تو علاوہ کوئی چائنا شائنا؟ چائنا سر چلنا ہی کوئی نہیں، کیا ہونا سامنے کی۔ تے باقی کوئی ڈاؤن لوڈنگ وغیرہ بھی کرنے آ کونی؟ کرنے آں سر، کیا کراسو ڈاؤن لوڈ؟ ویڈیوز ہوئی گئیاں، کوئی گانے ہوئی گئے، کوئی نعتاں ہوئی گئیاں۔ جو چاہیے ہوسی سر، لبھی جاسی۔ یو ایس بی بنوانی پئی جائے؟ ہے سر، وہ بنائی دیساں۔ کیا سسٹم ہوسی اس نا؟ کیا پتہ کی ہے جی، کنسو سو۔ کیڑے جی؟ کتنے جی بی نے حساب کیا کرنے میں؟ ہاں، جتنے جی بی نی ہوسی، اس حساب نے پیسے، باقی جیڑی لوڈنگ نی ہونا تھا۔ جی بی نے حساب نال ہوسی ہے یا آئٹم نے حساب نال ہوسی ہے؟ آئٹم کیا بھائی؟ جو مین کہ ایک ویڈیو بوائی ہے تو اس نے حساب نال ہوسی ہے یا ایک ویڈیو سا بھرائی کھڑو ماڑے کول سر، کیا سمجھ کرسو۔ مین اے تو چلو یہ جو اساں کراساں کہ یو ایس بی کرائی کئی دفعہ ہونا ہے۔ ریٹ ہوسی اس نے تو 10، 20 گھٹ ہی ہوسن سر۔ تو باقی کئی دفعہ ایسا ہونا کہ مارکیٹ نویں کوئی ویڈیو اچھنی ہے، بالی ووڈ، ہالی ووڈ نی، تو لوگ او بھی ڈاؤن لوڈ کرنے، او بھی چیزاں ہوسن۔ جی، جی، انشاءاللہ ضرور۔ ٹھیک ہے جی، تو باقی اساں کوشش پوری کرساں کہ کسٹمر نی ڈیمانڈ پوری کیتی جائے۔ تو نہ پوری ہوئی تو پھر؟ نہ پوری ہوئی تو معذرت ہی ہے سر، پھر ہور کیا ہوئی سکنا؟ میں سمجھا دکان بند کری جاسو۔ نہ، نہ، ایڈے پاگل تو کون؟ تساں کول آئی گیا، اس نا اے مطلب نہیں ہن دکاناں ہی بند کرو سر۔ باقی اساں اس تک اس ایریا جتھا تساں شاپ کھولی ہے، اتھا موبائل نی شاپ کونی آئی، ایک دو دکاناں جڑیاں آئیاں، او اگے بھی آئیاں۔ کم او کرنا چاہیے جڑا نہ ہوئے سر۔ اس تو علاوہ کوئی لوڈنگ، دوسرا موبائل لوڈ، کارڈ؟ سب کچھ لبسی، ایزی پیسہ، جاز کیش، ایزی لوڈ پیکج جو لواسو سب کچھ ہوسی۔ تے کوئی ادھارا شارا پر کم ہوسی یا ایڈوانس ہی ہوسی سارا کچھ؟ سر، سیانے آخنے نقد شوق سے، ادھار اگلے چوک سے۔ ٹھیک ہے جی، باقی تساں کی بہت بہت مبارک ہے جی، تساں اتھے دکان کھولی ہے، تساں نی دعا ہے کہ تساں نی اے جا بزنس ہے نا، اللہ اسی کامیاب کرے تے مزید ترقی اسی دے۔ آمین، آمین۔ دکان ہن سسٹم ہی چالو ہوئی گیا۔ استاد مالک گلاس لوانا ہے۔ سر جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیڑا فون ہے؟ انہاں نا۔ اچھا، ٹھیک ہوئی گیا جی۔ مغل صاحب نا فون ہے، کال انہاں کی آئی رہی ہوسی ہے۔ کوئی موٹر خراب کری ہوئی ہوسی ہے نا۔ اے ذرا انہاں فون اپنا ٹھیک کرنا۔ ماشاءاللہ استاد اس فون نا گلاس لوڑی رہے۔ انہاں کی گلاس نہیں لبھیا، ورائٹیاں جڑیاں ہیں زیادہ ہون تاں پھر سسٹم جڑا ہونا جو او اوکھا ہو جانا۔ استاد جی پھر اسی اتھے ہی ہاں جی، کیڑا دور ہے۔ ماشاءاللہ اساں چیک کرو، استاد ہوراں فون کی کھولیا جی۔ اس نے اپنوں پہلا جو گلاس ہے جی، او لاسن ہے، پھر دوسرا چاسن ہے۔ کم جا کیتا جاسی نا جی، او تسلی بخش کیتا جاسی ہے۔ اکھاں نے سامنے، پچھے بھی نہیں۔ لو جی، فون نی صفائی کری رہے ماشاءاللہ استاد۔ ذرا اسے پر جی دھوڑ کھکل ہے جی، او لہسی ہے۔ پھر جی دوسرا گلاس ہے جی، او لہسی ہے۔ پیر صاحب ہے۔ چلو، اساں استاد رہی آخنے آں انہاں کی۔ نال چاما شاما بھی بنے ہو؟ بندے بنے ہو یا فون کے بنے؟ استاد جیڑا تساں انٹرویو کننے لگنا، مکی چاما پیسی۔ نہ، نہ، بہتر ہوسی ہے انشاءاللہ۔ انہاں اگر فون پسند آئی گیا، انہاں کے کم ویسے پسند کو نہیں چھڑا ہونا، کیونکہ آپ کو کم کرنا ہے، موٹراں کرنا ہے۔ ہاں۔ فون نہیں کرنا، نہیں تو میں آپ کو گلاس لائی کرنا سی ہے۔ استاد جی، میں کہڑا موٹر لانا ہے؟ انہاں روز پہنچی اچھنا ہے، کم اگر صحیح نہ ہویا تو۔ گلاس ہی حالی چینج کرانا۔ گلاس۔ ہاں ہاں۔ یہ پہلا بھجی گیا؟ پسند نہیں آیا یا؟ وہ بھجی گیا۔ پہلا۔ رہن دیو، اس کا خرچہ کرن گے سو۔ پہلا کم آ۔ ایک واری فون نال کرو اور نواں فون کے نواں تے۔ ایک صحیح نہ ہو رہا نا۔ تو کون صفائی کرنا پہ میں نہ کسی جا جائے۔ کل آخو ہے کہ فون ماں چھوٹا ہوئی گیا۔ ہاں۔ چھوٹا نہیں ہونا، کسائی پتلا نہ کرنی۔ پتلا زیادہ اصلی میں یار، ٹھیک ہے نا؟ ہاں۔ ظاہر ہے صفائی جڑی ہے جو ضروری ہے، کہ صفائی نہ ہوئے گلاس اپر پھر کھلنا نہیں ہے۔ 2 منٹاں کا کم ہے، ہن تے کہہ رہے نے صفائی اپر سارا ٹائم لگنا ہے۔ زبردست۔ باقی نہ ہن بس خالی سیٹنگ کرنی ہے تے گلاس اپر چڑھنا ہے۔ واہ جی واہ۔ ہیلو، ہیلو، کون ہے؟ تو پیکج ہی لانا رہنا ہر ویلے۔ میں بندہ۔ بندہ لگنا کونی ہے۔ اگے انہاں رکھی ہے تو تو صاحب پوچھا بغیر جی شروع ہوئی گئے۔ دوائی چاہیا سے؟ ہاں۔ ادھر تک نا؟ دوائی چاہیا سے؟ کہڑا لے؟ کچھ دیر بعد۔ اتھے ہی ہے نا، جلے ہیں، کھائی کے نہیں آنا، بعد چاہیے۔ اور بھی کھاسے؟ منہ کھول۔ نہ کھولو۔ نہ، نہ، میں نہ کھانا۔ ویڈیو میں میں کھانی ہونی سی، پہلے کھائی کے نا۔ کھاؤ نا۔ کھا، کھا، تو ایسے رکھی ہے۔ کپڑے ہیں نا، بالکل اپنی دکان ہے۔ لو جی، فائنلی گلاس لئی گیا۔ ہن ہی پاپے کی پسند نہ اچھا تے پھر انہاں نی مرضی ہے۔ ہن کڈو نا گوجے چوں کچھ۔ اور آنے۔ سوال مارے ہلے پورا سسٹم کراسنا پھر جاسنا کرا۔ ہاں۔ ہن کیا رہ گیا؟ کیڑا؟ بک والا؟ ہاں، بک والا لبھی ہے تو مل چلنا۔ میں گتھی کنوا، گتھی پائی کنوا۔ کیمرے صاف کرسو، کیمرے کیا کرسو، ٹک ٹاک بناسو۔ ہاں۔ اللہ ہی بچائے جی انہاں کولوں۔ اج کل ٹک ٹاکر بڑے ہوئی گئے، انہاں کولوں اللہ ہی معافی دے۔ ادھروں اساں انہاں سپیشل کور کڈیا جی، لیڈیز کور انہاں کڈیا، ماشاءاللہ۔ سامنے نہ پسند آیا تو بائے۔ گو جی ہتھ ماسو۔ کہڑا ہے؟ انہیں مس۔ اللہ خیر کرے۔ جیڑا تساں دے جاؤ خوشی نال۔ لو جی، تساں چیک کرو، ماشاءاللہ انہاں موبائل تھا، اساں پہلے چیک کیتا سی، اساں گلاس چیک کیتا سی، او جو ہے سی کریک سی ہے۔ تے ہن اساں تک موبائل پتہ چلی گیا کہ نواں ہے۔ 100 روپیہ تے انہاں لائی اڑیا، پر فون جو ہے جو نواں بنی گیا۔ اس طرح کیا بنے ہو؟ خالی دو کو نہ بولیا، باقی 100 نالے آ نا۔ ٹھیک ہے جی، میں 100 بولیا، یہ کو نہ بھایا میں 200، 100 نالے آ نا۔ او مالی سب بڑی خوش ہے، انہاں نے ہور کم نکلنے جانے دا۔ ہور سناؤ، نویں دکان کھلائی ہوئی نے، ہن دساں کم دا میں مفت ہی جاساں۔ نہ ہوئے تے جاسی کتھے؟ سوئی کوئی فون شون گھننا؟ سوئی کوئی فون گھننا؟ گھندا رہے؟ سو ایڈوانس ہی گھندا ہے۔ اللہ خیر۔ کھلو آنا۔ اے شاپ جیڑی ہے سی جی، او ادھر پار سی ہے۔ اگر تساں کی موبائل نے مطلب کوئی بھی چیز چاہینی ہے جی، تساں اتھے اچھو، تساں کی انشاءاللہ مناسب ریٹ ہی ملسی ہے۔ چاہے فون چاہینا، چاہے کور چاہینا، چاہے چارجر چاہینا، چاہے مائک چاہینا، چاہے موبائل نے مطلب کوئی بھی چیز چاہینی ہے، تساں کی انشاءاللہ مناسب ریٹ ہی ملسی ہے بازاروں، جس چیزاں گھننے نا اس تو۔ اج نی ویڈیو دوران اگر کسے قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تو معاف کرے، بہت جلد تساں نی خدمت اچ نئی ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔